بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 19 جمادی الاول، 21 نومبر، 8 منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میں آکھیم ٻاہروں کھڑ کے تہاݙے واسطے ویڈیو بݨاؤں چا۔ ݙیہدے پئے ہوسو گندم اپݨا اگاؤ کر چکی ہے۔ آہستہ آہستہ وݙی تھیندی ہوسی، کئی ݙیہاڑیاں دے بعد انشاءاللہ اے زمین جیڑھی ہے ساول دی چادر پا گھنسی، خوبصورتی ہوسی ہر پاسے۔ اللہ کرے ہر کہیں کوں اللہ نصیب کرواوے، رزق روٹی دے وچ برکت ݙیوے۔ اڄ دی ویڈیو میں شروع کرینداں، تساں چینل کوں پہلے کر گھنو سبسکرائب، ولا ویڈیو کوں شروع کریندے پیوں۔ اڄ ویڈیو بݨا گھنوں، کل میکوں لڳدے کہ ویڈیو نہ بݨا سڳسوں، تہاکوں بھیڄ نہ سڳسوں شاید۔ تساں پہلے اے ݙسو پس منظر کیویں تہاکوں لڳدا پئے، ہیں؟ اوندی وجہ اے ہے کہ احتجاج جیڑھا پی ٹی I دا نا، حکومت بند کرݨ شروع کر ݙتے رستیاں کوں، کنٹینر رکھیندے پئن۔ باقاعدہ اعلان ہی کر چکن کہ اساں انٹرنیٹ دی ڳچی گھٹیسوں۔ ݙیکھو، کھلیا پیا ہوسی تے ملاقات رہ ویسی، بند تھی ویسی تے پچھے جہان سویں تھی تے ٻاہر آسوں ادا۔ باقی اے حکومت دے ہتھ دے وچ ہتھا زور دا آ ڳئے، جیلے تھوڑی جہی کوئی گڑبڑ تھیوے، اساں وی بند کریندے پیوں۔ میں مثال ہی ݙیندا رہ ویندا ہمی کہ واپڈا بجلی چوری کوں روکݨ واسطے نا ڈی شیڈنگ شروع کر ݙیندی ہے۔ چور کوں نہیں پکڑݨا، اوکوں پچھݨا نہیں، ادا توں چوری کیوں پیا کریندیں؟ او اتھاں تھݙے کنوں بجلی دا سوئچ ہی بند کر کھڑا یا، نہ بجلی ہوسی نہ چوری تھیسی۔ مطلب اساں چور کوں پکڑݨ واسطے ایفرٹ نہیں سے کر سڳدے۔ اساں جیڑھے وجہ نال مسئلہ پیا پیدا تھیندے، اوں مسئلے کوں مکیندے کائنی سے۔ اساں شارٹ کٹ اختیار کرݨ دی کوشش وچ ہوندوں۔ بے شک عوام دا نقصان تھیوے، بے شک عوام کوں تکلیف تھیوے۔ اے تہاݙے اساݙے ذہن دے وچ ہے کہ انٹرنیٹ دے اتے صرف اے ویڈیو ݙٹھیاں ونڄ سڳدیاں تے ویڈیو بھیڄیاں ونڄ سڳدیاں۔ انٹرنیٹ ٻہوں چیزیں دے وچ کم آندا ہے۔ ہݨ نادرا دے وچ جیڑھا کارڈ بݨواوݨ بندہ ڳیا کھڑے، لنک ڈاؤن ہے سئیں۔ بینک دا تہاکوں کوئی کم ہے، اتھاں ڳیا کھڑے سئیں، انٹرنیٹ ڈاؤن ہے، نہیں پیا چلدا، تساں ول ونڄو۔ ایویں تھوڑا جہاں زیادہ وسیع تناظر وچ ونڄو پئے تاں تہاکوں پتہ لڳسی کہ ہیل ایندے نال تاں ٻہوں سارے مشکلات پیش آندن۔ بہرحال، اللہ ہدایت ݙیوے۔ میں اڄ حکیم شہزاد the interview ݙیہدا پیا ہمی۔ اوں ݙو ترے ڳالھیں کیتن جیڑھے میکوں پسند آئن۔ اوں آکھیا، یار، ہک تاں میݙے اتے جیڑھا پرچہ تھئے یا میکوں ایف آئی اے چاتے، اے 4، 5 سال پہلے کرݨا چاہیدا انہیں کم۔ میکوں چا ونڄن ہا نا 4، 5 سال پہلے، تے ایہو سبق میکوں ݙیون ہا چا، میں ڈھیر سارے خرابیاں کنے بچ ڳیا ہاں۔ وقتی میݙا بندوبست نہیں کیتا، میں ودھدا ڳیا تے ودھدا ڳیا۔ لوگ جیڑھے ہن میݙے نیڑے تیڑے، جیڑھے ویلے میں کنوں غلطی تھی ڳئی ہے، اوں ویلے جتنا ری ایکشن ݙتے نے، ہیندا ادھا ہی پہلے ݙیندے چا، تے میں خبر ہے ولا ہی سدھر ونڄاں ہا۔ اوں آکھے جیڑھے ویلے انسان کوئی کریندا پیا غلطی، غلطی کنوں مزہ چاوݨ والے لوگ جیڑھے ہن، او مزہ چیندے پئے ہوندن، بجائے ایندے کہ او غلطی کرݨ والے کوں روکن، اوکوں سمجھاون۔ تے میکوں کہیں نہیں سمجھایا، میں ودھدا ڳیا۔ کم جیڑھے ویلے زور تھی ڳئے، انہیں چا کریں میکوں اینجھا سمجھائے جو اڄ میکوں احساس تھیندے کہ کیتے ہی ٹھیک ہے نا، اور اے تھیوݨے ٻہوں پہلے چاہیدا ہا۔ ݙوجھی اوں ڳالھ کیتی ہے کہ ہݨ میں اپݨے ناں دے نال جیڑھا ہے لفظ لوہا پہاڑ، اونکوں ہٹا ݙتا ہے۔ میکوں اڄ کنے بعد کوئی نہ سݙے ایں ناں نال، نہ میں اے لکھساں، الیساں، کیونکہ اے غلط لفظ ہے۔ اوں آکھیے میں کریساں فلاحی کم، کریندا وی ہامی، میں اپݨی آمدݨ دا 70% جیڑھا حصہ ہے، او ݙیندا ہامی غریبیں کوں۔ میں ہݨ ہی او ݙیساں۔ میکوں کوئی نہ کوئی ناں چاہیدا ہا، او ناں ہٹا کے میں مناسب سمجھے کہ میں اپݨے ناں دے نال 1122 لکھ ݙیواں۔ ہݨ او آہدے میکوں حکیم شہزاد 1122 سݙائے، ٻیا کوئی ایہو جہاں ناں نہ سݙائے۔ ٻی ڳالھ او اے ݙسیندا پیا کہ میݙی سیاست کنے بس ہے۔ میں شاید کجھ لوگیں دے کم آندا ہمی، لوگیں دے کم کار کروا ݙیندا ہمی، انہاں the help امداد ہی کریندا ہمی۔ میکوں لڳدے کہ ٻہوں سارے لوگیں کوں اے محسوس تھیوݨ پئے ڳئے کہ اے کتھیں سیاستدان تاں نہیں پیا بݨدا۔ اے وی ہوندا رہندے، چے پچے دے وچ بندہ آ ویندے۔ تساں آپ کہیں بندے دا اٹھی کریں کم کوئی کروا ݙیو، اوندی ہیلپ کرو چا۔ لا محالہ لوگ سوچݨ پئے ویسن کہ یار، اے سیاستدان تاں نہ بݨدا ہوسی، اے اڳلے سال ووٹیں دے اتے تاں نہ اٹھسی۔ پچھے او تہاݙا بندوبست کرݨ دا سوچݨ پئے ویندن۔ او آہدے شاید اے فیکٹر ہی ہا جیڑھی وجہ دے نال میکوں ایندے وچ، کڑے دے وچ پاوݨ واسطے لوکیں کجھ کم کیتا ہووے۔ اچھا، ہک ٻی ڳالھ میں سوچیندا پیا ہاں، میں کہ تہاݙے نال ہی کراں چا۔ اے ہے 2024، 2124 دے وچ اساں جیڑھے اڄ لوک ودوں تھئے، اے لوک کائنا ہوسوں ایں دنیا دے اتے۔ میں تاں کائنا ہوساں کم از کم۔ تساں کوئی ودے ہو تاں ودے ہو، نہ تے اکثرا جیڑھے لوک ہیسے نا اساں، اے دنیا چھوڑ تے زمین دے وچ پورے لاتھے ہوسوں۔ اے تھی سڳدے جیڑھی زمین اے اڄ اساں ایندے وچ فصل رادھے پیوں، اے شاید ساݙی نہ ہووے 100 سال دے بعد۔ اتھاں کوئی ٻیا رڑھ رہیندا کھڑا ہووے، اتھاں کوئی ٻیا کم کریندا کھڑا ہووے۔ اڄ اساں جیڑھے ٻنے دے نال کہیں کوں نسے ٹپݨ ݙیندے، کل انہاں مالک ہی کوئی ٻیا ہووے۔ اے سوچے وے کݙاہیں؟ اچھا، ایویں مختلف چیزاں جیڑھے گھر ہن، اساں بݨیندے کھڑوں، ایندے وچ سیمنٹ جیڑھا ہے نا تکڑا رلائی آؤ، سریا زیادہ پاتی آؤ، اینکوں فٹ بݨاؤ، اے ولا ترٹے نہ، بھڄے نہ۔ اے ہی پاسیبل ہے کہ انہیں گھریں دے وچ کوئی ٻیا رہندا پیا ہووے۔ اے ہی تاں پاسیبل ہے نا، ممکن ہے۔ اچھا، انہاں سارے ممکنات کوں جیڑھے ویلے ݙیکھدوں، ولا دل دے وچ خیال آندے کہ اساں اپݨے ارد گرد جیڑھی مخلوق جمع کیتی ودوں، جینکوں اساں دوست آہدوں، جینکوں اساں رشتہ دار آہدوں، جینکوں اساں خیر خواہ سمجھیندوں، انہیں دے ٻال یا انہیں دے وچوں کوئی آپ 2124 دے وچ زندہ ودا ہویا ہے، ناممکن۔ کیا او اساکوں ایویں خیر خواہی دی نیت نال یاد کریندا ٻیٹھا ہوسی؟ تہاکوں لوگ یاد کریسن یا نہ کریسن، ہک ڳالھ اڄ کر کے خود ݙیکھو، جائزہ گھنو اپݨا۔ تساں اپݨے ݙاݙے، پر ݙاݙے یا دوست یا رشتہ دار جیڑھے تہاݙے کٹھے اٹھدے ہن، ٻاہندے ہن، ڳالھیں کریندے ہن، انہیں کوں کتنا یاد کریندو؟ کتنی پرسنٹ یاد کریندو؟ کہیں ویلے او یاد آندن؟ کتنا یاد آندن؟ اچھا، ہوں ساری صورتحال کوں ݙیہدے ہوئے، جیڑھے ویلے نہ اے زمین ساݙی ہے، نہ اے کھیت ساݙے ہوسن، امکان ہے، نہ اے گھر ساݙے ہوون جیندے وچ اڄ اساں وسدے پیوں، رسدے پیوں، نہ اے لوگ جیڑھے کوں اساں اپݨا خیر خواہ سمجھیندوں، دوست سمجھیندوں، رشتہ دار سمجھیندوں، نہ اے ہوون۔ تے ولا اے ساری جھنجھٹ کیوں ڳچی اچ پاتی ودوں؟ اے سارے ڳیڑ کیوں ڳچی اچ پاتی ودوں؟ اے زمین ساݙی نہیں رہݨی، مکان ساݙے نہیں رہݨے، دوست احباب ساکوں یاد کائنا کریسن، ساݙے رشتہ دار ساکوں یاد کائنا کریسن۔ جیڑھے ویلے اے ذہن دے وچ خیال آوے، ایندے اتے تہاݙا پختہ، مطلب، ہک مائنڈ بݨ ونڄے، تے ولا سوچائے سہی، اے سارے لوڑ رابے گھتی کیوں ودے رہنوں؟ ساݙے سئیں ٻال سکھے رہ ونڄن، ساݙا سئیں فلانا سکھا رہ ونڄے، فلانا مسئلہ نہیں تھیوݨا چاہیدا اتنے سال تک۔ اے سارا فریب ہے، اے ساری چکر بازی ہے، ایندے وچ کوئی حقیقت کائنی۔ جیڑھا لمحہ تہاکوں اڄ دستیاب ہے، اینکوں انجوائے کرو، اینکوں اونویں گزارو جیویں تہاکوں تہاݙے دین آکھے، جیویں تہاکوں تہاݙے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آکھے، یا تہاݙے اولیاء ہن، یا اصحاب ہن، انہیں دی زندگی کوں ݙیکھݨ، پرکھݨ تے سمجھݨ دی جیڑھا ہے نا کوشش کرو۔ تھی سڳے 100% نہ تے 30-40% انہیں دے نقش قدم تے چل ڳیو ہے تے اے زندگی میکسیمم تھی سڳدی ہے 100 سال دی، میکسیمم تھی سڳدی ہے 150 سال دی، 120-30 سال دی، اوں کنوں زیادہ نہیں تھی سڳدی۔ اوندے بعد ولا جیڑھی زندگی شروع تھیوݨی ہے نا، اللہ تہاکوں ولا اٹھاوݨے، او پچھے تساں ودے رہسو۔ جیڑھی کیفیت ہے، جیڑھی حالت ہے، جیڑھا تہاݙے اعمال دے صلے اچ تہاکوں او زندگی ݙتی ویسی، اونکوں بھوڳݨے ویسو یکا واسطے۔ لہذا چھوٹی چیز دے پچھوں نہ درکو، وݙی تے ہمیشہ رہݨ والی چیز دے بارے سوچو، او ہے آخرت، آخرت دی زندگی۔ اے دنیا دے بعد جیڑھی دنیا آوݨی ہے، جیڑھی دے وچ تساں رہݨے، اوندے بارے سوچو۔ ویڈیو تہاکوں کیویں لڳی اڄ اس قسم دی بݨا کے ٻاہر جیڑھا تہاکوں ݙکھائن سے سین منظر، اے تہاکوں ٹھیک لڳی ہے تاں اے میکوں کمنٹ تے ݙسیسو۔ اوور آل ویڈیو کیویں لڳی ہے ایندے بارے رائے ݙیسو۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں ولا ملسوں کل ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔